ہاں روشن، ترا چو فیل بوئے مرچی تو پتنگ بال دیگ ئے؟ برابر، برابر۔ بھائی، پتنگ بال دیگ سک وشیں، چو ٹک ٹاک۔ مئے پتنگ بچاری۔ ایشی مئے پتنگ، ہاں۔ اور پتنگ مئے نشان داتا۔ چل جھوٹا۔ یو چن۔ کیوں ہلا ڈالا نا؟ Why are you running? Why are you running? اور ابھی تو رکو، کلائمیکس ابھی باقی ہے۔ ایشی پتنگ بچار۔ اوہ، اوہ، چوشی چولے ٹک۔ بھائی، ایشی پتنگ بچار، چوشی ٹوئیں پتنگے۔ ادا بچارے بھائی، چوشی ٹوئیں پتنگ۔ 2000 years later. روشن، وشی نا؟ سک وشی۔ یہ منہ سے سپاری نکال کے بات کر رہے بابا۔ بھائی، بچارے کجام ویو ماحول بچارے کلی۔ کلی ماحول بچار۔ پتنگ بال دیگ ئے۔ ہاں؟ One eternity later. کون ہیں یہ لوگ؟ من سک باز انجوائے کرتا اور مئے جاگیر مرچی دیستن ما روک۔ اے رہا نہیں جاتا، تڑپ ہی ایسی ہے نا۔